اڳوڻي وزيراعظم نواز شريف جو چوڻ آهي ته جنرل ظهير الاسلام ٽين طاقت کي آڻڻ جو اعتراف ڪيو، ٻڌايو وڃي ته ڇا ٽين طاقت تحريڪ انصاف پاڻ ناهي، پي ٽي آء باني کي پنهنجي ڳالهين جو جواب ڏيڻو پوندو، ڪارڪنن ثاقب نثار جو فيصلو رد ڪري کيس ٻيهر صدر چونڊيو آهي، هن پنهنجي پٽ کان پگهار وٺڻ کان انڪار ڪيو، ڪهڙو ثاقب نثار جي پٽ کان پگهار طلب ڪئي؟ شهباز شريف کيس هٽائڻ جي بدلي وزيراعظم بڻائڻ جي آڇ رد ڪئي. هن ڪڏهن به پنهنجي ڀاء سان بي وفائي نه ڪئي آهي. سياست پنهنجي جاء تي آهي پر سندن رشتو هميشه قائم رهندو ۽ مضبوط رهندو. نواز شريف بنا مقابلي مسلم ليگ نون جو ٻيهر صدر چونڊجي ويو. وزيراعظم شهباز شريف جو چوڻ آهي ته ملڪ ۽ پاڪ فوج کي بدنام ڪيو پيو وڃي، شيخ مجيب جا مثال ڏئي پي ٽي آء باني جو حقيقي روپ دنيا سامهون اچي ويو آهي، 25 ڪروڙ عوام پي ٽي آء باني جي سازشن کي ناڪام بڻائي ڇڏيندو، ملڪ ٻيهر ترقي نه ڪئي ته نه ڪو جج هوندو نه ئي وري سياستدان، وفاق ۽ پنجاب ۾ نواز شريف جي قيادت ۾ گڏيل حڪومت قائم آهي، ايٽمي طاقت بڻائڻ جي ڏوهه ۾ نواز شريف کي اقتدار مان ڪڍيو ويو، مخالف به اعتراف ڪري رهيا آهن ته نواز شريف سان زيادتي ڪئي وئي آهي. سينيئر صوبائي وزير Sharjeel Inam Memon P T I باني کي احسان فراموش قرار ڏئي ڇڏيو، سندس چوڻ آهي ته هڪ شخص جيل مان ويهي سمورا ڪم ڪري رهيو آهي، پي ٽي آء باني جو جهيڙو ڪنهن سياسي پارٽي نه پر ملڪ سان آهي، 71 جي سانحي تي قوم کي گمراهه ڪرڻ جي ڪوشش ڪئي پئي وڃي، پي ٽي آء وارا غلط وڊيو هلائي ادارن کي بدنام ڪرڻ جي ڪوشش ڪري رهيا آهن. جي يو آء سربراهه مولانا فضل الرحمان جي جي ڊي اي سربراهه پير پاڳاري سان ملاقات، ملڪي سياسي صورتحال، احتجاجي تحريڪ ۽ ٻين معاملن تي صلاح مشورا. وزيراعظم شهباز شريف طرفان اڻ اعلانيل لوڊشيڊنگ ختم ڪرڻ جي هدايت، سندس چوڻ آهي ته گرمي جي شدت سبب ماڻهو پريشانين کي منهن ڏئي رهيا آهن، بجلي چوري روڪڻ لاڳاپيل ادارن جي ذميواري آهي، نقصان ۾ هلندڙ فيڊرن تي به لوڊشيڊنگ جو وقت گهٽ ڪيو وڃي. ميرپور ماٿيلو ۾ هٿياربندن هٿان شهيد ٿيل صحافي نصرالله گڏاڻي جا قاتل گرفتار نه ٿي سگهيا، اڳوڻي صوبائي وزير عبدالباري پتافي ٻين طرفان وارثن سان تعزيت، سنڌ ۾ سوڳ برقرار، سرهاڙي، مديجي، ٻانڌي، ننگرپارڪر ۽ ٻين شهرن ۾ احتجاجي مظاهرا. خانپور ۾ ڦر دوران مزاحمت ڪرڻ تي هڪ ڄڻو بيدرديء سان قتل، هٿياربندن پناهه جتوئي کي گوليون هڻي قتل ڪري ڇڏيو. ميرپورخاص ۾ پاڻي جي کوٽ خلاف ٻئي ڏهاڙي به آبادگارن جو احتجاجي مظاهرو، نارا ڪئنال جي آفيس اڳيان ڌرڻو، اڳواڻن جو چوڻ آهي ته آبپاشي عملو منڍ جي آبادگارن کي پاڻي وڪرو ڪري رهيو آهي، شڪايتن باوجود ڪو به پاڻي جو مسئلو حل ڪرڻ لاء تيار ناهي. ۽ پاڪستان انگلينڊ وچ ۾ ٽين ٽي ٽوئنٽي ميچ کيڏي پئي وڃي، قومي ٽيم ۾ تبديلين جو امڪان، انگلش ڪپتان جوش بٽلر ميچ کيڏي نه سگهندو.